کتنے نے جوڑا مادیاں کتنے نیا پنج سو نے ایک چار ہزار والا جوڑا کوئی گھڑنے والا ہوگا نا دانی دانی اور دانی بولے
کتنا ہے نا بھائی؟ پچیس سو کون جوڑا کی کون جوڑا سات سات ہزار کتنا نا کتنا یہ دیکھو وہ دیکھو پندرہ سو روپئے جگہ نہیں رہی نا